السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بكم أحبائي في قناتكم إيكو كبيرة. نيفو 5 فرونسي بيريود 1 سيمين 2 أسبوع الثاني سيونس 1. إذا فو رابولي دي زيتوال، بغيتو تربحوا لي زيتوال. إذا الشروط ديالها شنو هي؟ أن إيكوتي لا لوسون إي إيسايي دو كومبخوندر، نسمع الدرس مزيان ونفهمو. لوفي لا مان بور ريبوندر سون سو لوفي إي سون سو سون كريي. ارفع صبعي بلا ما نوقف بلا ما نغوت ريفليشير اي دوني دي ريبونس كوريكت، نفكر مزيان ونعطي اجوبه صحيحه. ها كومون اي سو كارتاب، كومون كومون يا كيفاش داير الحاله ديالو، كومون ممكن نقولوا داير كومون هي زعما الحاله الهيئه ديالو كيفاش دايره. اذا عندنا دو كارتابل، حنا كنهضروا على هذا الكارتابل هذا، هو كاين هذا الكارتابل. اذا هذا الكارتابل هذا كي داير ملي كتشوفو مقارنة مع الكارطابل، إذا كومو سو كارطابل، إذا كيبان لك كغون كالعقل ولا كغون، كغون هي كبير زعما، كغون، إذا نقولو كغون، كغون، كوم سا، صافي؟ هنا كومو إي سو كارطابل، هاد الكارطابل هذا كي داير بالنسبة لهذا هو، كي داير هاد الكارطابل، ملي كتشوفو كتقارنو معاه، بوتي صغير، بوتي سي سا، هنا كومو إي سو كارسون. كيبان لك كيدير لي زونطريمون، اذا غيكون فور، يعني صحيح قوي قوي فور، نقولو فور كوم سا. كومون اي لا في، كيفاش دايره هاد البنت هادايا، كتبان لينا ظريفه، كنقولو جونتي، الدارجه هاد المره كنقولو جونتي، هي راه بالفرنساوي هي جونتي، جونتي زعما هو ظريف ظريف، اذا نقولو جونتي كوم سا جونتي. نقولو سو سون دي بارون، هادو دي بارون، سو سون دي بارون، هادو الابوين اب والام. لي بارون هما الاب والام، الابوين الابوين صافي. اذا مي بارون سون جونتي، سبقتني مي بارون سون جونتي، ابدي الابوية ظريفين زعما، ظريفين جونتي ظريفين. دي زونفون ساميوز، دي زونفون ساميوز، الطفلين زعما الطفلين اطفال يستمتعون، يستمتعون ساميوز هي كيستمتعوا داكو. الفيربوا ساميوزي، لا في ساميوز افيك سون فرير، البنت تستمتع مع اخيها بفاش باللعب زعما، تستمتع استمتاع، هي ساميوز هي الاستمتاع. هنايا نقولوا كما شفنا هادو هما اون ريبيتون اونسومبل grand hein, petit fort gentil s'amuse départ. السؤال يطرحوا لها عماد، يقول لها يسولها يقول لها tu as combien de frères et sœurs، tu as combien de frères et sœurs، شحال عندك من خوك واختك، كم لديك من اخت واخ. J'ai deux frères, mais je n'ai pas de sœur. On dit juste chouti, dreri, ou lakin, mais on dit chouti. Et c'est la suite sous l'ouïa. Et toi, combien tu as de frères et sœurs? Ou n'ta, chalan de kemen chouk ou chalan de chouk? Je n'ai jamais aimé. Et là, moi, j'ai un frère. J'ai un frère, on dit rire, et une sœur. عندي اخ واخت. كومبيان tu as de frères et sœurs، نتصوروا بعضياتكم كل واحد يجاوب واحد من التلاميذ. دابا هذا شنو كيقول، انا مون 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 زادجيكتيف بوسيسيف، هما هادو مون مون فرير سابيل امين، مون فرير سابيل امين، اخ ديالي سميتو امين. Ma sœur s'appelle Rim. Ordinis miserim. Ah, de bah, ou qui est dans ma vie, ou là. Ah, dire qu'un tia, de là. Ton, ton, il dit qu'un tia. Ton, ton frère s'appelle Adim. Ta sœur, il y a une question de unta. Ta sœur s'appelle Dina. Ordinis. Ordinis miser Dina. De là. Son frère s'appelle Adim. Ah, dire, ah, ouha. ما كيواجهها، دابا هو كيقول لها بحال انت، هي
أخوها يسمى عادل. ما كانت اختها تقول لها، تقول لها sa sœur. ما تبقاش son، تقول sa. sa sœur بور الفيمينا. sa sœur s'appelle Dina. أخ ديالها اسمها دينا. Mes parents sont gentils. أبا وهي ظريفين. Tes parents sont gentils. أبا وهي كي ظريفين. Ses parents sont gentils. أبا وهي ها ظريفين. ظريف. هما قلنا les adjectifs possessifs. هما هادو. Mon frère. Ma sœur. Mes parents. Ton frère. Ta sœur. Tes parents. Son frère. Sa sœur. Mes parents. Mon, ma, tes, ton, ta, tes, son, sa, c'est. Et quand on a la charge d'y aller, mon, quand on a la ma, quand j'aime, mais, quand on a la charge d'y aller, quand on a la charge d'y aller, quand on a la ton, مذكر ta, مؤنثة شي حاجة مؤنثة تي جمع داك الهضره شويه في الغائب ديالو هو لا سون في المذكر سا في المؤنث سي في الجمع راه كنظن مفهوم نذكرهم ونكتبوهم باش بقاو عاقلين عليهم مثلا دابا هو كيقول لها هكذا في الغائب داير يدو الله راه تصبر كيفاش يقول لها يقول لها مثلا فرير سابيل سامي يقول لها سون حيت هو فرير يعني راه مذكر يقول لها سون فرير سون فرير الاخ ديالها سميتو أخوها اسمه سامي son frère comme ça مثلا نقول أنا ديالي أنا ما حيت علاش بنت كان فرير كان دري نقولو مون لكن من ديال ريم بنت نقولو ما يقول ما يقول ما سور سابيل ريم أختي اسمها ريم ما سور أنا كيقول أنتيا تي تي بارون سون جونتي Écoutez comment il faut lire le texte, c'est là. Karima a 10 ans. Elle est en quatrième année du primaire. Elle a un petit frère, mais elle n'a pas de sœur. Son frère s'appelle Mourad. Il a 8 ans. Elle s'amuse beaucoup avec lui, surtout quand ils jouent à cache-cache. Le père de Karima s'appelle Kamal et sa mère s'appelle Habiba. Elle adore ses parents qui sont très gentils. Question 1. Question 2. Question 1. Est-ce que Karima a une sœur? Comment sont les parents de Karima? Qui va dire le meilleur? Eh oui, dire Karima. De la question vacante, ça y est. Est-ce que Karima a une sœur? Je t'en ai fait. Aïe. Sœur. Il n'a pas de sœur. Il n'a pas de sœur. Mendes. Et d'un non, Karima n'a pas de sœur. Sultani. Comment sont ses parents? Comment sont ses parents? Qui peut-être dire Ebouin Dela? Ses parents qui sont très gentils. Ah, gentils. Il a joué. Les parents de Karima sont très gentils. Bref, page 14. Je vais vous donner un peu de temps.